السلام عليڪم ورحمة الله وبرڪاته جي دوستو مان اوهان جو پنهنجو ايڊيٽر عبدالحميد چاچڙ ۽ اوهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل جيو چاچڙ جيو. جي دوستو مان اوهان کي پهرين ويڊيو ۾ ريڪارڊنگ جي حساب سان ڪجهه ويڊيو تيار ڪري اوهان دوستن تڪ پهچائي ۽ انشاء الله هي جيڪي ٻيون ويڊيو مون تيار ڪئي آهي هيء رڪارڊنگ جي حساب سان مون رڪارڊنگ ڪندس، رڪارڊنگ ڪري ۽ ان جي ڪجهه اوهان کي سيٽنگ وغيره ٻڌائيندس. اسان ته ان سافٽ ويئر ۾ جيڪي پهريون ويڊيو رڪارڊ ڪئي سي آڊيو نات تي، اها آڊيو نات اسان رڪارڊنگ ڪري ۽ ڊائونلوڊ ڪئي سي. ڊائونلوڊ ڪئي سي اسان ڪارڊ واري آپشن ۾ نه آياسي فولڊر ۾ ۽ انشاء الله هي جيڪي ٻيون ويڊيو ۾ مون آڊيو نات تي رڪارڊنگ ڪري ۽ ان کان وغيره سيو ڪندس سيو ڪري اتو ڊائونلوڊ ڪري ڊائونلوڊ ڪري ان مان ڪاپي ڪندس ڪاپي ڪري ان ۾ فولڊر ۾ آنيندس فولڊر کان آني ڪري ۽ جيڪو مان ان جي سيٽنگ ڪندس اهو سيٽنگ ڪندس Sindhi ڪين ماسٽر. سنڌي ڪين ماسٽر جو نالو تمام سٺو بهترين آهي جيڪو اڄ ڪلهه توهان کي پلي اسٽور تان هلڪو ملندو ڇو جو پلي اسٽور وارو توهان يوز نه ڪندو توهان کي سڀ کان پهريان ته گوگل تي لکڻو پوندو سنڌي ڪين ماسٽر سنڌي ڪين ماسٽر گوگل تي لکي ڪري اتان توهان کي ڊائونلوڊ ڪرڻو پوندو. ڊائونلوڊ ڪري ان کي توهان جي ڪجهه سيٽنگ ٻڌائيندو ان جي سيٽنگ توهان ڪندو جيڪو پلي اسٽور تان ڊائونلوڊ ڪندو ۽ پلي اسٽور وارو جيڪو ڪين ماسٽر آهي ان جو لوگو لڳل هوندو توهان کان اهو لوگو نه ڪٽڻ ايندو نه وري ان کي ڪٽي به سگهندو ڇو جو اهو ويڊيو کي خارج ڪندو معنيٰ هر ڪو چوندو يار هي ڪين ماسٽر تي ٺهيل آهي. جيڪي اسان ويڊيو ماشاءالله تيار ڪندا آهيون ڪافي دوست ميسيج ڪندا آهن واٽس اپ تي ڪندا آهن ته دوست هي جيڪو اوهان ويڊيو تيار ڪيو آهي ايڊيٽنگ جي حساب سان توهان ڪمپيوٽر تي ايڊيٽنگ ڪيو آهي يا موبائل تي سڀ کان پهريان اوهان کي پلي اسٽور تان ڊائونلوڊ ڪرڻو آهي سنڌي ڪين ماسٽر سنڌي ڪين ماسٽر ڊائونلوڊ ڪري اچو ته هاڻي اسان ڪجهه رڪارڊنگ جي حساب سان نعت شريف پڙهون. هي آهي ايڪو وارو سافٽ ويئر مان هن ۾ انشاء الله ڪجهه ملتصر حساب سان نعت شريف پڙهندس جيڪي انشاء الله اوهان سڀن دوستن کي وڻندي دل سان. پنهنجي در تي سڏي ايڏا قرب ڪري پنهنجي در تي سڏي ايڏا قرب ڪري ڇني ڌار ڪندي ماڻهو ڇا چوندا الله ڇني ڌار ڪندي ماڻهو ڇا چوندا. جي دوستو هي پهريان سيمپل رڪارڊنگ ٿيل آ ڪجهه جيڪو اوهان آواز ٻڌو آهي سيمپل رڪارڊنگ ۾ هاڻي مون هي جيڪو ڳاڙهو ايپليڪيشن آ هن تي مان زور ڏئي هٿ جو جهليون بيٺو آهيان هاڻي مان هن کي پلي ڪندس پلي ڪرڻ کان انشاء الله هن جو آواز ڏسون ته ڪيئن رڪارڊنگ ٿيو آ اسان جو سيمپل وارو به ٻوجهوئي ۽ ايڪو وارو به ٻوجهوئي. پنهنجي در تي سڏي ايڏا قرب ڪري پنهنجي در تي سڏي ايڏا قرب ڪري ڇني ڌار ڪندي ماڻهو ڇا چوندا الله ڇني ڌار ڪندي ماڻهو ڇا چوندا پنهنجي در تي سڏي ايڏا قرب ڪري ڇني ڌار ڪندي ماڻهو ڇا چوندا الله ڇني ڌار ڪندي ماڻهو ڇا چوندا. جي دوستو هي پهريان سيمپل رڪارڊنگ ٿيل آ ڪجهه جيڪو اوهان آواز ٻڌو آهي سيمپل رڪارڊنگ ۾ هاڻي مون هي جيڪو ڳاڙهو ايپليڪيشن آ هن تي مان زور ڏئي هٿ جو جهليون بيٺو آهيان هاڻي مان هن کي پلي ڪندس پلي ڪرڻ کان انشاء الله هن جو آواز ڏسون ته ڪيئن رڪارڊنگ ٿيو آ اسان جو سيمپل وارو به ٻوجهو ۽ ايڪو وارو به ٻوجهو. جي ادا تمام ماشاءالله ڪجهه اسان ملتصر ٽيم جي حساب سان هي دوستو اوهان جي لاء ويڊيو تيار ڪيو ماشاءالله تمام بهترين نعت اسان سهڻي انداز سان رڪارڊ ڪئي سي سبحان الله جي دوستو هاڻي سڀ کان پهريان هي جيڪو ستاري وارو آ. نشان آهي هن کي هڻڻو آهي ستار تي هڻي ڪري هن کي اسان کي ڊائونلوڊ ڪرڻو آهي. مٿيون جيڪو آپشن آهي مٿيون مٿيون پهريون پهرين تي اچي ڪري هتي معنيٰ ٽي رڪارڊنگ پيون هي جيڪي مٿي مٿي آهي جيڪي توهان رڪارڊنگ ڪندو اهو مٿو ايندي هتي مان سيو ڪندس هي سيو ٿي وئي هلي ٿي دوستو. جي دوستو هي سيو ٿي وئي هن کي هاڻ مان ڪٽيندس ڪٽي ڪري هي جيڪي رڪارڊنگ ڪئي آ اها هن ڪارڊ ۾ آئي آ ڪارڊ ۾ آئي آ هتي رڪارڊنگ وارو اسان آپشن ڳولينداسي هن ۾ آئي آ رڪارڊنگ هي مٿيان رڪارڊنگ پئي آ تو مونکي ڪاپي ڪرڻي آ ڪاپي ڪري هي منهنجو فولڊر آهي ڇو جو ڳولڻ جي حساب سان اسان کي تڪليف نه ايندي هن تي لکيل آهي جيو چاچڙ جيو جيو چاچڙ جيو ۾ اسان هڻنداسي ڪاپي ڪنداسس اها ڪاپي ٿي وئي ڪجهه هن ۾ ملتصر حساب سان توهان کي ٽيم نه ڏئي سگهيا ته هي جيڪي ويڊيو تيار ڪئي آهي تمام بهترين حساب سان سهڻي انداز ۾ اوهان کي ٻڌائيندس ته هن جي آواز جي اڃا سيٽنگ ڪيئن ڪجي صفا اسان کي معنيٰ آواز چٽو ڪري بيهارڻو آهي. جي دوستو آمين وڌيڪ دعائن ۾ ياد انشاء الله ٽئين ويڊيو ۾ ملداسي ويڊيو ڪجهه لمبي ٿي وئي آهي انشاء الله توهان کي ٽئين ويڊيو ۾ سپر هيٽ اوهان کي سيٽنگ جون ڪجهه مان ويڊيو رڪارڊ ڪري انشاء الله توهان دوستن تڪ پهچائيندم جي منهنجي يوٽيوب ناهي ڪيو ته برائي مهرباني ڪري سڀ کان پهريان منهنجي يوٽيوب چينل کي سبڪرائبر ڪيو ۽ لائڪ ڪيو گهنٽي جي نشان تي ڪلڪ ڪيو انشاء الله مان پنهنجو واٽسپ لمبر به مٿان هڻي ڇڏيندومانو جنهن دوست کي سمجهه ۾ نه اچي اهو اسان سان ڪنٽيڪٽ ڪري سگهي ٿو.